مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. في هذا الدرس نحاول أن نتكلم عن الحاضر عموما والماضي عموما والمستقبل عموما. إذن قواعد اللغة الفرنسية المستوى المحترف، الدرس السادس. إذن هذا الدرس عبارة عن تذكير، غابال، تذكير. سأذكركم فقط بالقواعد البسيطة جدا، وسأضع جمل عديدة في هذا الدرس. سأضع جمل عديدة le présent و le futur و le passé. إذن le présent est le temps qui indique que l'action se déroule en ce moment. من يفهم ما أكتبه الآن فليكتب أنا أفهم كل ما تكتبه باللغة الفرنسية. إذن سأقوم بالترجمة. إذن le présent الحاضر et le temps هو الزمن qui indique الذي يشير que l'action أن الفعل أو أن الحدث se déroule en ce moment يدور في هذه اللحظة أو يحدث في هذه اللحظة. إذن le présent هو الحاضر وهو يشير إلى أن الحدث يحدث في هذه اللحظة. Exemple, le chat attrape une souris. Le chat القط attrape يمسك une souris فأرة. إذن القط يمسك بفأرة الآن. attrape يمسك الآن. attrape يمسك الآن. إذن le présent يتكلم دائما عن الحاضر، عن ما نفعله الآن. le passé أي الماضي، le passé الماضي annonce que يعلن أن l'action الحدث s'est déroulé أنها حدثت il y a quelque temps أي بعد زمن، أي مرت قبل لحظات. يمكن أن يكون قبل ثواني أو قبل قرون وأزمنة عديدة. إذن le passé annonce que l'action s'est déroulée حدثت il y a quelque temps. مثال, exemple, le chat a attrapé une souris. Le chat a attrapé une souris أي القط أمسك بالفأرة، أي القط أمسك بالفأرة. أمسك في الماضي، مسك الآن في le présent نقول مسك الآن attrape، وattraper مسك في الماضي. le chat a attrapé une souris. إذن لم أتكلم عن le passé composé، le passé simple أو l'imparfait. إذن أتكلم عن الباسي عموما. إذن سنتكلم عن le futur المستقبل عموما. إذن le futur indique que l'action se déroulera plus tard. Le futur indique que l'action se déroulera plus tard. Exemple, le chat attrapera une souris. Le chat attrapera une souris. أي القط le chat attrapera سيمسك une souris أي بفأرة. إذن le futur indique يعلن أو يشير إلى حدث سيحدث في المستقبل plus tard أي بعد ثانية، سيحدث بعد ثانية أو بعد قرون. إذا الآن سأمر إلى الأمثلة وسأمر إلى جمل سأضع على شكل أسئلة. أنتم ستجيبون هل أنا أتكلم في الحاضر أم في المستقبل أم في الماضي. نقول مثلا tu ranges ta chambre avec soin. Tu ranges ta chambre avec soin. هل هذه الجملة في الحاضر أم المستقبل أم الماضي؟ ضع بوز وأجيب الآن. إذن أنا سأجيب
إذن هي في الحاضر présent au présent. إذن هذا الفعل tu ranges وهو الفعل ranger مصرف إلى الحاضر. نقول je range ma chambre, tu ranges ta chambre, il range sa chambre. إذن سؤال تاني. Il achètera un beau livre d'animaux pour Noël. Il achètera un beau livre d'animaux pour Noël. إذن السؤال هنا هل الفعل هنا مصرف إلى le présent الحاضر أو le passé composé الماضي المركب أو le futur المستقبل. إذن ضع pause وأجيب أيضا. إذن أنا سأجيب الآن futur أي في المستقبل futur. Il achètera un beau livre d'animaux pour Noël. Il achètera نقول il achètera ولكن تقرأ il achètera un beau livre d'animaux pour Noël. إذن j'achèterai أشتري tu achèteras تشتري il achètera يشتري. إذن هنا نتكلم عن le futur. ثالثا ce matin j'ai bu un bol de lait bien sucré. Ce matin j'ai bu un bol de lait bien sucré. هل j'ai bu أي هل هذا الفعل boire الفعل boire هو من قمنا بتصريفه هل هو مصرف إلى le passé le futur أو le présent. ضع pause وأجب. إذن au passé إلى الماضي j'ai bu وبالضبط إلى الماضي المركب le passé composé. شربت tu as bu شربت il a bu شرب nous avons bu شربنا vous avez bu شربتم ils ont bu شربوا. إذن الفعل boire مصرف إلى le passé composé. ce matin هذا الصباح j'ai bu أي شربت un bol de lait أي قدر من الحليب bien sucré أو فنجان من الحليب bien sucré أي وضع فيه السكر بالقدر الكافي. إذا من أراد مشاهدينا الكرام أن يشاهد الدروس من الأول. نحن نتكلم الآن عن قواعد تعلم اللغة الفرنسية للمحترفين. من أراد مشاهدة دروس تعلم اللغة الفرنسية للمستوى المبتدئ والمتوسط يمكنه الضغط على لا لونغ فرونسيز وهو اسم القناة أسفل الفيديو والضغط على بلاي ليست أو قوائم التشغيل وسيجد جميع البرامج بما فيها برنامج تعلم اللغة الإنجليزية للمبتدئين. الجملة الرابعة. إذا رابعا encore أيضا 30 minutes 30 دقيقة الافيون والطائرة لن أترجم va décoller لكي لا أقدم لك الجواب. إذا أنت سيدتي أنت سيدي va décoller هل قمنا بتصريف الفعل décoller إلى الحاضر إلى المستقبل أو إلى الماضي. إذا ضع pause أو ضعي pause وأجيبي. نحن نتكلم هنا عن le futur وبالضبط le futur proche حيث نقوم بتصريف الفعل aller aller إلى الحاضر ثم نضيف إلى الفعل الذي أردنا تصريفه إلى le futur proche. وقد شرحت ذلك في برنامج تعلم الفرنسية للمستوى المتوسط. حاولوا أن تشاهدوا الفيديوهات. إذا رابعا encore 30 minutes et l'avion va décoller. Encore 30 minutes et l'avion va décoller. Va décoller أي ستقلع يعني بعد لحظات بعد دقائق ويسمى le futur proche المستقبل القريب. خامسا le chien des voisins a aboyé toute la nuit. Le chien des voisins a aboyé toute la nuit. كلب الجيران le chien des voisins كلب الجيران. لن أترجم a aboyé toute la nuit أي كل الليلة أي طوال الليل. إذا ضع pause وأجب. هل a aboyé passé en futur أم présent.
إذن أنا أقول passé. إذن passé composé نلاحظ أن هناك l'auxiliaire avoir a و habillé participe passé. إذن نبح في الماضي نبح le chien des voisins a habillé toute la nuit. أي كلب الجيران نبح طوال الليل. سادسا أو الجملة السادسة mon frère أخي travaillera لن أترجم travaillera dimanche يوم الأحد avec مع بابا أبي. إذن travaillera c'est le verbe travailler l'infinitif أو المصدر هو le verbe travailler. إذن في أي زمن صرف هذا الفعل travailler إلى الحاضر إلى الماضي المستقبل. إذن دع بوز وسأجيب أنا وبعد ذلك أجب أنت. إذن أنا أقول الفيتور أي إلى المستقبل. إذن mon frère travaillera dimanche avec papa. إذن أخي سيعمل travaillera سيعمل في المستقبل. إذن سيعمل يوم الأحد مع أبي. أو ma mère travaillera dimanche avec mon père. أمي ستعمل يوم الأحد مع أبي. إذن يمكنكم تركيب الجمل بسهولة وبسرعة. سابعا pendant les vacances elle jouait à la poupée avec ses copines. Avec ses copines. pendant أثناء les vacances العطل elle jouait لن أترجمها à la poupée بالدمية avec ses copines مع زميلاتها. إذن elle jouait هل هو passé un présent un futur. حاولوا أن تجيبوا ضع pause وأجب. ضع رقم السؤال وحاول أن تجيب. سابعا واكتبها الفيتور أو passé أو présent. إذن أنا سأجيب الآن. هو بطبيعة الحال passé وبالتحديد l'imparfait. elle jouait l'imparfait. إذن je jouais tu jouais il jouait. وهنا elle jouait هي تلعب. elle jouait هي تلعب. هنا نتكلم عن الباسي. إذن pendant les vacances أثناء العطل elle jouait كانت تلعب في الماضي. إذن l'imparfait دائما نترجمه بكانت. كنت ألعب je jouais كنت ألعب. إذن à la poupée بالدمية avec ses copines مع صديقتها أو مع زميلاتها. إذن le passé. أيضا نقول ثامنا جملة أخرى vous regardez لن أترجم vous regardez la télévision التلفاز dans le salon في غرفة الضيوف le salon. إذن هنا هل نتكلم عن الحاضر أم الماضي أم المستقبل؟ سأجيب أنا الآن vous regardez la télévision dans le salon. vous regardez نحن نتكلم عن le présent الحاضر. vous regardez تشاهدون الآن تشاهدون la télévision التلفاز dans le salon في غرفة الضيوف. نقول je regarde أشاهد je regarde أشاهد tu regardes تشاهد il regarde يشاهد. دائما نتكلم عن الآن. vous regardez تشاهدون nous regardons نشاهد il regarde يشاهدون. الآن سأمر إلى المثال التاسع. إذن تاسعا maman a repassé mon pantalon pour demain. maman a repassé mon pantalon pour demain. إذن maman أمي لن أترجم a repassé mon pantalon سروالي pour demain لأجل غد. إذن حاول أن تترجم a repassé. إذن حاول أن تجيب عن هل a repassé ماضي أم مستقبل أم حاضر. إذن أنا أقول passé وبالضبط passé composé. a repassé أي كي أي كوت أو قامت بكي في الماضي قامت بكي السروال. maman a repassé mon pantalon pour demain.
أمي قامت بكي السروال لأجل غد، أي قامت بكيه في الماضي من أجل أن ألبسه غدا. 10. Il y a 2 minutes, j'ai entendu la sirène. La sirène. Il y a 2 minutes, j'ai entendu la sirène. إذن il y a 2 minutes أي قبل دقيقتين. j'ai entendu لن أقوم بترجمتها الآن. la sirène أي صفارة الإنذار. la sirène صفارة الإنذار. إذن il y a 2 minutes j'ai entendu la sirène. هل الجملة في الماضي أم في الحاضر؟ مصرفة إلى الماضي أو الحاضر أو المستقبل. إذن أنا أقول الآن passé، ولكن قبل أن أقول passé سأقول la sirène des pompiers. la sirène des pompiers لكي يتضح معنى la sirène. إذن passé، إذن يمكنكم ترجمة la sirène des pompiers أي صفارة إنذار الوقاية المدنية أو الحماية المدنية أو رجال المطافئ، سواء صفارة إنذار الشاحنة أو سيارة الإسعاف. إذن il y a 2 minutes j'ai entendu la sirène des pompiers. قبل دقيقتين سمعت j'ai entendu. هنا نتكلم عن le passé composé du verbe entendre. j'ai entendu la sirène des pompiers. سمعت صفارة الإنذار الخاصة بالوقاية المدنية. إذن نتكلم عن le passé. إذن حاولوا أنتم أن تكتبوا جمل أخرى وتكتبوا في أي زمن قمتم بتصريفها. إذن سأعيد قراءة القاعدة. نقول le présent est le temps qui indique que l'action se déroule en ce moment. إذن الحاضر هو الذي يشير إلى أن الحدث يحدث الآن في هذه اللحظة. le passé annonce que l'action s'est déroulée il y a quelque temps. الماضي يعلن أو يقول أن الحدث قد حدث قبل زمن، سواء زمن قصير أو زمن طويل. le futur indique que l'action se déroulera plus tard أي المستقبل يشير أن الحدث سيحدث بعد قليل، سواء بعد وقت قليل أو بعد وقت طويل. إذن le futur المستقبل. إذن مشاهدينا الكرام حاولوا أن تشاهدوا الدروس السابقة. اضغطوا على لا لونغ فرونسيز واضغطوا على بلاي ليست وشاهدوا برنامج تعلم اللغة الفرنسية للمستوى المبتدئ، وبرنامج تعلم اللغة الفرنسية للمستوى المتوسط، وبرنامج تعلم اللغة الفرنسية للمستوى المحترف. وأيضا يمكنكم مشاهدة دروس قواعد أو الجمل لتعلم اللغة الإنجليزية بسهولة وبسرعة، لتعلم اللغة الإنجليزية. وهذا فقط بالضغط على لا لونغ فرونسيز أسفل الفيديو والضغط على بلاي ليست أو قوائم التشغيل والنزول إلى الأسفل. انزل إلى الأسفل ستجد جميع البرامج. ويمكنكم أيضا مشاهدينا الكرام أن تشتركوا. اشترك الآن وفعل زر الجرس ليصلك كل جديد. ويمكنكم أيضا الضغط على جيم والتعليق على الفيديو ما يناسب الفيديو، ومشاركة الفيديو عبر الواتساب عبر الفيسبوك أو تويتر لكي تعم الفائدة. وشكرا لكم مشاهدينا الكرام، وإلى لقاء آخر فيديو آخر إن شاء الله.